جماعت اسلامي ڪراچي جي امير حافظ نعيم الرحمان چتاء ڏنو آهي ته ڪراچي جو شهري ڪي اليڪٽرڪ جي هٿرادو لوڊشيڊنگ کان بيزار ٿي چڪو آهي، جيڪڏهن عوام سان ويساهه گهاتيون بند نه ٿيون ته سڀاڻي کان مختلف علائقن ۾ احتجاجي مظاهرن جو سلسلو شروع ڪيو ويندو. جماعت اسلامي پاران اوور بلنگ ۽ لوڊشيڊنگ خلاف ڪي اليڪٽرڪ جي هيڊ آفيس آڏو احتجاجي مظاهرو ڪري هٿن ۾ پلي ڪارڊ کڻي سخت نعريبازي ڪئي وئي. ان موقعي تي پريس ڪانفرنس ڪندي حافظ Naeem ur Rehman, M P A Abdul Rasheed چيو ته هڪ طرف شهر جي مختلف علائقن ۾ سمارٽ لاڪ ڊائون جو تماشو بڻائي عوام کي پريشان ڪيو پيو وڃي ته ٻئي پاسي شهر ۾ 14 14 ڪلاڪ بجلي بند ڪري شهرين کي پريشان ڪيو پيو وڃي جنهن جي هو مذمت ڪن ٿا. اس وقت ڪورونا ڪي وبا تيزي سي ڦيل رهي هي، جنازي اٺ رهي هين، هزارون نهين لاکون ڪي تعداد مين لوگ بيمار هين، گهرون ڪي اندر ڪورنٽائن هين، ليڪن آپ مجهي يه بتائين ڪي ان گهرون مين اگر لائيٽ نهين هوگي تو لوگ ڪس طرح سي جو هي وو اپني مريضون ڪي ديک ڀال ڪر سڪين گي، وو مريض ڪيسي زنده رهه سڪين گي. 14 14 گهنٽي لوڊ شيڊنگ هي شهر ڪراچي ۾ اورنگي ٽائون، ڪورنگي، لانڍي، لياقت آباد، سوسائٽيز، ناظم آباد، نارٿ ڪراچي، ملير، گلبهار، بلديه ٽائون، لياري، صدر ٽائون، ڪلفٽن، ڊفينس، شهر کا کون سا علاقه ايسا نهين هي ڪه جهان پر لوڊ شيڊنگ نهين هي اور جهان ارباب اختيار سي بات ڪي جائي تو ڪهتي هين ڪه لوڊ شيڊنگ 6 گهنٽي ڪي تو شيڊول مين هم بات ڪر رهي هين. سنڌ ٽي وي نيوز سان ڳالهائيندي شهرين جو چوڻ هو ته هو ڪي اليڪٽرڪ جي زيادتين کان بيزار ٿي چڪا آهن ۽ مجبور ٿي احتجاج ۾ پهتا آهن. ڪي ايس سي تو پڇلي 2 سال سي وعدي ڪرتي آ رهي هي ڪي يي ڪرين گي يي ڪرين گي ڪوئي چيز انهون ني نهين ڪي نا انهون ني جو اور بلنگ مين اور چارجز ڪيي ٿي نا وو واپس ڪيي نا فيول ڪي ايڊجسٽمينٽ ڪي. ان لوگون کو کوئي پوڇني والا نهين هي ڀائي ان کو کوئي پوڇني والا نهين ان ڪي ديک ڀال اگر کوئي ديکي گي تو صرف عوام ديکي گي عوام ايسا رگڙا لگائي گي ان کو سڙڪ ڪي اوپر رگڙا لگائي گي. ڪي رات 1 بجي سي 2:30 بجي تڪ آپ ڪي ان فيڊرز ڪي اوپر مينٽيننس ڪي وجه سي شٽ ڊائون رهي گا سيفٽي ميجرز ڪي مطابق ڪي اليڪٽرڪ ڪي اپني ايس او پيز ڪي مطابق رات مين وو فيڊر بند ڪيون ڪر رهي هين. ضرورت ان ڳالهه جي آهي ته ڪي اليڪٽرڪ کي گهرجي ته اوور بلنگ کي ختم ڪري شهر مان لوڊشيڊنگ جو خاتمو آندو وڃي ته جيئن عوام سک جو ساهه کڻي سگهي. جماعت اسلامي ڪراچي جي امير حافظ نعيم الرحمان ۽ ٻين جو چوڻ هو ته ڪي اليڪٽرڪ جون زيادتيون اڃا جاري آهن، جيڪڏهن ڪي اليڪٽرڪ پنهنجو قبلو درست نه ڪيو ته سڀاڻي کان احتجاج جو سلسلو شروع ٿي ويندو. ڪئميرا مين وقار شيخ سان Bashir Sanjrani, Sindh T V news, Karachi.